السلام علیکم، چے حال ایں؟ جوڑ ئے وش برات گواراں؟ مرچی مئے ٹاپک ایں بلوچی میوزک۔ بلوچی میوزک جو ہست ایں، یک زمانگے ءَ ہنچو برز بوتت کہ دگہ ڈنی قومیں مردماں مئے ساز و سران ءَ نقل کرتت وتی گانایانی تہا۔ انی انچیں وختے آہتا کہ مئے وتی بلوچ وتی میوزک ءَ بیحال کنگ ءَ آیاں، سجیں رہگ ءَ آیاں، نزانی دگہ پیمیں میوزک ءِ پشت ءَ۔ خالی مرچاں یک مئے میوزک ءِ تہا چرس و شراب و چلیم ایں۔ اے طریقہ نہ ایں، انی چہ اے گانا ءَ گوش دارے۔ اے بلوچی میوزک نہ بیت۔ ہاں، آ وختاں کہ چوشیں میوزک ہا مئے جو استاد زی بیتگاں، استاد نور خان بیزنجو، استاد نورل، نصیر، شاہجان داؤدی، آیانی جو میوزک بیتگاں، آ کجام لیول ءَ بیتگاں، بلے انی خالی چرس و شراب ایں اور مئے سجیں یوتھ ہمیشی دمبا کپتہ۔ واجہ وتی میوزک ءَ ما وت چینج کنیں، حالانکہ ما وت بیحال کنگیں وتی میوزک ءَ۔ دگہ ڈنی، پنجابی، ای سندھی، پٹھان مئے میوزک ءِ سرا لاکھوں کروڑوں کمائینگ ءَ آیاں۔ علی ظفر ایں، شہزاد رو ایں، آئمہ بیگ ایں، انی پنجابیانی گوما بلوچی گانا جنگ ءَ آیاں۔ ہمے وتی کوہنی میوزک ءِ جو گانا ایں، ہمیشاں زیرا ریمکس کناں۔ اور مئے وتی بلوچ چرس و شراب و چلیم ءِ پشت ءَ ایں۔ نشہ ایں، شراب ایں، چرس ایں، اے بلوچی میوزک نہ ایں۔ بلوچی میوزک ءَ واجہ زندگ کنے، ہما مئے سروز، ہما مئے سوت، ہما مئے شاعری، آیاں بیحال مکنی، آیاں برزا بیاری۔ لہتیں نوکیں بلوچی بینڈ دراتکہ، آ باز وش کنگ ءَ ایں، بلے جو اے دگہ سائیڈ ءَ گاں، ایشاں برباد کنگ ءَ ایں بلوچی میوزک ءَ۔ اور مئے یوتھ گل ایں کہ اے وشیں لیرکس آں۔ ہاں، چرس نہ کشی، چلیم پہ کشی، اے پیم نہ ایں۔ ما شما سجیں بلوچی میوزک ءَ واپس برزا کار انشاءاللہ۔